السلام علیکم میرے یوٹیوب دوستو، کیا حال ہے؟ امید کراں کہ اللہ دے فضل و کرم نال ٹھیک ہوسو تے میں تہاݙے دعا نال بالکل ہی ٹھیک ہاں۔ دوستو، میرا نام محمد رمضان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی پرنس۔ تے اڄ دا مزیدار جیہاں ولاگ شروع کرݨ توں پہلے میرے یکا دوستاں نال، بھراواں نال ہک ہی گزارش ہوندی ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک تے نال ہی گھنٹی دے نشان کوں آل سیٹ کر ݙیسو تاکہ ساݙے آوݨ والے مزید ویڈیو تہاݙے بآسانی پہنچ ونڄن۔ دوستو، اڄ صبح صبح the time ہے تے اڄ دا مزیدار جیہاں اور اڄ دا ولاگ بہت ہی تہاݙے واسطے یکے مسلمان بھیݨ بھراواں، دوستاں، بھائیاں واسطے ٻہوں ہی اہم ہے۔ تے اڄ دا ولاگ کرنے شروع۔ دوستو، اس ٹائم میں وداں اڄ کالج توں تقریباً چھٹی تے اڄ وداں گھر۔ اس ٹائم ݙیکھ گھنو ساݙے گھر دے سامݨے پلیٹاں اس ٹائم لڳیاں کھڑیاں تے ݙو ودا دوست ساݙے سکلین اوندے بور تے پلیٹاں لڳیاں کھڑیاں۔ میں کیوں نہ کہ اڄ دوستاں نال وی شیئر کروں۔ تے دوستو، یکے میݙے مسلمان بھیݨ بھراواں، دوستاں، بھائیاں کوں اڄ ماہ رمضان مبارک ہووے۔ یکے میݙے دوستاں کوں ماہ رمضان مبارک ہووے اور ماہ رمضان دا پہلا روزہ وی یکے دوستاں کوں مبارک ہووے۔ تے الحمدللہ دوستو، اڄ میں وی روزہ رکھی ٻیٹھاں۔ تے اڄ ماہ رمضان دا پہلا پہلا روزہ ہے تے میں وی روزہ رکھا ہے۔ تے جئیں جئیں بھرا روزہ رکھا ہووے، کمنٹ وچ ضرور ݙسیسی کہ اڄ انہاں روزہ رکھا ہے۔ دوستو، اڄ دی ویڈیو بݨاوݨ دا ہکو مقصد ہے کہ ماہ رمضان دی عبادت کرو اور ماہ رمضان دی کیا آہدے پئے سو، ماہ رمضان دی، جیڑھا ماہ رمضان آ ڳئے، مہینہ لڳ ڳئے ماہ رمضان دا، ایندے وچ تساں ایندی عبادت کرو اور اپݨے گناہواں دیاں معافیاں منگاؤ۔ تے ایندی دوستو، میرے ذہن تے نہیں آندا پیا، بھلا ٻیٹھاں۔ میرے کوں ہک منٹ یاد کرݨ ݙیو تے بھئی ماہ رمضان، دوستو، ماہ رمضان ہک برکتاں اور نعمتاں والا مہینہ ہے۔ ایندے وچ شیطان کوں جیڑھا جکڑا ویندا رہندا ہے۔ تے دوستو، ایندے وچ فل عبادت کرو جتنی ہو سڳدی وے۔ اور روزے دار دی، بھلا ٻیٹھاں ہک لفظ دوستو، ذہن تے نہیں آندا پیا، سوچ کے چلو ݙسیندا ہاں میں۔ ہک منٹ صبر کرو، تساں ماحول شول چیک کر گھنو ساݙے دیہات دا۔ دوستو، لفظ یاد آ ڳیا ہے، اڄ ذہن تھوڑا جیہا میرے کول خراب تھیا ٻیٹھا ہے۔ ماہ رمضان دا احترام کرو اور روزے دار دا وی احترام کرو۔ او کیویں احترام تھی سڳدا ہے کہ جیویں کہ ماہ رمضان دا مہینہ لڳ ڳئے، ایندے وچ تساں جیڑھا روزے دار دے سامݨے کھاوݨا پیوݨا بند کر ݙیو، سائیڈ تے کھاؤ، ہکے تاں یکے دوست روزے رکھو، کیونکہ اے جیڑھا موسم ہے ٻہوں ہی خاص موسم ہے۔ ایندے وچ نہ اتنی گرمی کائنی تے ٹائم we اتنے کائنی، یعنی 10 توں 11 گھنٹہ دا روزہ ہوندا ہے۔ تے یکے دوستاں نال گزارش ہے کہ یکے دوست روزہ رکھن اور اس توں علاوہ ماہ رمضان دا احترام کرن، روزے دار دا احترام کرن۔ اور ایندے وچ گانے شانے جیڑھے ہن، فلماں، ڈرامے شرامے اے نہ ݙیکھن، اللہ دی عبادت کرن۔ ہکو مہینہ سال توں بعد آندا ہے تے او وی اساں ضائع کر ݙیوں تے وت۔ تے اڄ دی ویڈیو بݨاوݨ دا ہکو مقصد ہے کہ ماہ رمضان دا احترام اور روزے دار دا احترام۔ دوستو، میرے یکے مسلمان بھیݨ بھراواں نال میری گزارش ہے کہ یکے دوست ماہ رمضان دا احترام کرن، اس مہینے دا احترام کرن اور روزے دار دا وی احترام کرن۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک تے نال گھنٹی دے نشان کوں آل سیٹ کر ݙیسو تاکہ ساݙے آوݨ والے مزید ویڈیو تک بآسانی پہنچ ونڄن۔ تے دوستو، اڄ توں بعد انشاءاللہ اساں ولاگ بݨیسوں راہندے تے تھوڑے فنی وی بݨیسوں راہندے تے آسن تھوڑے گھٹ ولاگ، کیونکہ ماہ رمضان دا مہینے دے ادب کریسوں تے تھوڑا کالج دے وچ وی ساݙی پڑھائی جیڑھی ہے او وی سیکنڈ ایئر تھوڑی کمپلیٹ تھیوݨ والی ہے۔ انشاءاللہ اوندے امتحان جیڑھے ہن ٻہوں ہی قریب آ ڳئے تے ساݙے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ سب کامیاب کرے۔ تے اس توں بعد ہݨ تک میں اپݨے جیڑھے دیہات دا ہے، ولیج دا ہک نظارہ ݙکھینداں تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔